السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ میں ہیں ٹائم موجود ہاں چنن پیر دے سنگت آلین تے پیر ظہور شاہ تے نور شاہ، دربار عالیہ پیر ظہور شاہ اور نور شاہ۔ تے اے وی اوچ شریف دی لڑی دے وچوں ہن۔ تے اتھاں کر بزرگ موجود ہن، انہیں کنے پچھدے سے کہ اے انہیں دے بارے مزید اگر نال دے ہمسائے بزرگاں کوں ہسٹری the پتہ ہوسی تاں او پچھدے سے۔ تے بہت بڑیاں ہستیاں ہن، صاف ظاہر ہے بابا چنن پیر سرکار صاحب دے مجاور ہن یا انہیں دی سنگت وچ ہن، تے انشاءاللہ پچھدے سے۔ انہاں دی والدہ صاحبہ۔ ہاں۔ اچھا چاچا سئیں، تہاݙا ناں کیا ہے؟ اللہ داد۔ اللہ داد۔ اچھا، اے ست میلے اتھاں کیوں لڳدے؟ حکم اللہ دا ہے۔ نہیں، تساں اے درباراں، اتھاں ہک دربار ہے۔ کتنی دربار ہن؟ ست۔ تساں ݙسے۔ اتھاں ولی ست نے۔ اچھا، اتھاں ولی اللہ ست نے۔ ہک تاں بابا چنن پیر سرکار۔ ہک انہاں دی والدہ صاحبہ۔ نور شاہ ظہور شاہ۔ نور شاہ ظہور شاہ، ٹھیک ہے۔ شیر شاہ۔ شیر شاہ۔ تلے۔ اچھا، شیر شاہ تلے۔ او چوڑی والا پیر۔ چوڑی والا پیر وی اتھاں ہی ہے، ٹھیک ہے۔ ہاں، اوڑے، او اتھاں۔ او نال سائیڈ تے کھڑا۔ ٹھیک ہے۔ یعنی کہ ست اتھاں کر ولی اللہ ہن، تے ایں واسطے میلے وی ست لڳدے ہن۔ جی ہاں۔ ایویں نا سئیں؟ ست میلے۔ ست میلے لڳدے ہن۔ اے کیڑھی، کنی دربار ہے سئیں؟ نور شاہ ظہور شاہ، سید پاک بخاری۔ سید پاک بخاری۔ نور شاہ۔ نور شاہ۔ اے نور شاہ تے ظہور شاہ۔ جی ہاں۔ اچھا، اے بزرگ کیڑھی ہستی ہن؟ ساکوں انہاں کوئی تعارف ݙسیسو تاں اے۔ اوچ شریف دی مخدوم دی لڑی ہے۔ اے اوچ شریف دی مخدوم دی لڑی دے وچوں ہن۔ سید بادشاہ نور شاہ تے ظہور شاہ، دربار عالیہ حضرت نور شاہ ظہور شاہ رحمۃ اللہ علیہ دا اے آستانہ ہے سئیں۔ اے ماشاءاللہ بہت ہی پیارا مزار ہے جناب۔ تے بزرگ ݙسیندے پن۔ اچھا، کم زیر تعمیر ہے، کم تھی۔ اچھا، اچھا، زیر تعمیر ہے۔ زیر تعمیر ہے، اتے کم تھیوݨے بہت سارا۔ بہت سارا کم تھیوݨے۔ شیشے دا تے مختلف۔ اے چوکا قدیمی ہوسی۔ کتنا پہلے دا ہوسی چاچا اے؟ اے کتنا پہلے بݨے؟ اے دربار۔ ہاں۔ اے چنڑ پیر دے مرشد ہن۔ اچھا، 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 اچھا۔ نال وی رہ ڳئے، جیویں میں پہلے تو اچھا، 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 یعنی کہ چنڑ پیر سرکار دے نال وی رہ ڳئے۔ رہ ڳئے۔ جیویں مجاور ہوندے۔ جی، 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 آپ دے نال ہن، آپ دی سنگت دے وچ۔ جیویں میں رستے پہلے ݙسے می۔ ہاں۔ جی، جی۔ وہ تو ہݨ پڑھسوں تے پتہ لڳے۔ وہ، ہاں، وہ پڑھسوں تے پتہ لڳے۔ لیکن کیڑھی مین، اساں مین پچھے۔ اندازے نال۔ ہاں، اے اندازے نال ہے۔ اندازے نال۔ اے جناب ہوری کتھوں آئے سئیں بزرگو؟ اساں اتھے ہی رہندے۔ اتھے ہی رہندے۔ تساں اتھوں دے وے قدیمی؟ اچھا، اچھا۔ اتھوں نال چک۔ کیڑھا چک ہے سئیں تہاݙا؟ چک ستاون۔ چک ستاون۔ 57۔ دربار عالیہ حضرت نور شاہ بخاری رحمۃ اللہ علیہ۔ ایں ٹائم میں موجود ہاں او ہستی بزرگ بابا شیر خان رحمۃ اللہ علیہ۔ ݙیکھو، چنن پیر سرکار تاں مشہور ہستی ہن، انہاں دے نال ہے بزرگ ہستی شیر شاہ رحمۃ اللہ علیہ، کہ سید شیر شاہ رحمۃ اللہ علیہ دے مزار دے، اے مزار ہے سامݨے۔ تے السلام علیکم بھائی جان۔ تے اے تاں تساں ضرور ݙیکھدے ہوسو کہ بھئی چنن پیر سرکار دے میلے ست لڳدے ہن، تاں اتھاں اولیاء کرام وی ست ہن۔ ست ہن۔ تے چنن پیر سرکار دی وستی وی تاں ہوسی؟ جی، جی۔ چنن پیر سرکار دی اتھاں وستی ہے، اے پچھلی وستی ہے؟ جی، پچھلی وستی۔ اچھا، اتھاں ست درباراں ہن؟ جی، ست دربار ہن۔ ست دربار ہن۔ میلے لڳدے ہن۔ اتھاں ست میلے لڳدے ہن۔ ست جمعراتی میلے لڳدے ہن۔ ہک میلہ گورنمنٹ دی طرفوں لڳدے۔ اچھا۔ چھٹی ہوندی ہے، اتھاں عرس وی تھیندے دربار دا۔ جی، جی، جی۔ ہک میلہ یعنی کہ افتتاح ہوندی ہے، دیگاں پکیندے، لنگر عام ہوندے۔ لنگر عام ہوندے۔ ہاں، قوالیاں تھیندن، سئیں دا عرس ہوندے۔ صحیح۔ ہک جمعے دے تے سئیں دا عرس ہوندے۔ آپ دی کوئی کرامات ݙسو کوئی۔ اے کرامات اے جو بھئی آپ ہندوستان وچ آئے ہن، انہاں دا والد۔ ہاں، ہاں۔ او ہندو ہا، ہاں۔ او ہندوستان دا راجہ ہا۔ راجہ ہا، بالکل۔ لیکن ہندو۔ او اے مذہب توں ٻاہر ہن۔ ہاں۔ اوندے اتھ نہ انہاں دا دربار پرلی ٹٻی تے ہے۔ ہاں۔ انہاں کوں اتھاں چھوڑ ڳئے۔ جی، جی، جی۔ انہاں آکھیا بھئی اساݙا ایندے نال نہیں ہے۔ نہیں ہے۔ اے ساݙے مذہب توں ٻاہر ہے۔ جی، جی، جی۔ ایں وجہ توں انہاں اتھاں، اتھ ہک من مٹھا پکیندے ہن۔ ہاں۔ من پک پوندا، کھا گھندے ہن، او ول ثابت تھی ویندا۔ اوں توں بعد ول بس، ول کھا گھندن، ول ثابت تھی ویندے۔ ہیں ٹائم اساں موجود سے چنن پیر سرکار دے بالکل نزدیک ہن، انہاں دی سنگت دے بندے ہن تے بزرگ شخصیت ہن۔ سجاد بھائی، کیا ناں ہے؟ چوڈی؟ چوڈی والا پیر۔ چوڈی والا پیر۔ اے تساں ݙیہدے پئے ہوسو۔ چوڈی والا پیر۔ سید چوڈی والا پیر۔ ہاں، چوڈی والا پیر سی۔ اے ہے چوڈی والا پیر۔ جی۔ انہاں ݙسیندے پئے ہن نا کہ ظہور شاہ تے نور شاہ تے چوڈی والے پیر، شیر شاہ تے ست مزارات ہن اتھاں کے۔ ست مزارات ہن، ست اتھاں اولیاء ہن۔ ست اولیاء کرام۔ السلام علیکم۔ کیا حال ہے بیٹا؟ منوتی ہے؟ ہیں؟ گھمݨ پھرݨ والے۔ ماشاءاللہ، اے نوجوان جیڑھے ہن، اے گھمݨ پھرݨ واسطے آئے ہوئے ہن۔ تے اے زیارت وی کریسن، اڄ جمعے دا ݙینہہ ہے، نوجوان ݙیکھدے پئے ہوسو۔ تے اے زیارت وی کریسن۔ کتنا بندے آئے ہوئے بھائی جان؟ 11 بندے۔ 11 بندے آئے ہوئے۔ کتھوں آئے ہوئے سوہݨا؟ موضع لال دی گوٹھ۔ لال دی گوٹھ۔ او کتھاں تھی لال دی گوٹھ جی؟ سنگا شریف دا۔ اچھا، اچھا، اچھا۔ اے تساں 11 بندے یعنی کہ آئے وے اتھاں کے مزارات دے اتے، اڄ جمعے دا ݙینہہ ہے۔ تے بہت شکریہ سر۔ اور تیرے میرے نبی دا شان اللہ بلند کرے گا۔ روٹی تاں سئیں زبردست ہے۔ اے وی بھائی جیڑھا ہی میں آکھوں کنوارے کنوارے ہتھیں نال روٹی لیندا پئے۔ کیا ناں ہے بھائی جان تہاݙا؟ محمد ابرار۔ محمد ابرار، لاہوری ہوٹل، دربار چنن پیر سرکار تے سئیں کنوارے ہتھیں نال روٹی لیندے۔ شادی شدہ وے کنوارے وے؟ شادی شدہ۔ تے ہتھ تیݙے کنوارے ودن۔ ہیں؟ اے سئیں بہت ہنر ہے سئیں۔ زبردست سئیں، زبردست۔ چلو ویندے پئے سے، اے ݙیکھدے پئے ہوسو، کھانا سارا تیار تھی ڳئے تے روٹیاں اتھوں لویندے پئے سے تے ماشاءاللہ بہت کاریگر بھائی ہن تے سوہݨیاں سوہݨیاں روٹیاں تساں ݙیکھدے پئے ہوسو۔ تے ایݙوں ساݙے بھرا بھائی محمد صدیق صاحب، اے جیڑھا ہے چائے the enjoyment کریندے پئے۔ اے آہدن میں چائے پی کے ویساں، میں آکھے کھانا کھاؤ، تہاݙی بکھ ختم تھی ویسی تے تساں چائے جیڑھا بعد وچ پی کے، انہاں آکھے کائنا سئیں، پہلے جیڑھا ہے میں پیوݨی چائے ہے۔ تے اے چائے the enjoyment کریندے پئے۔ حاجی منیر صاحب سامݨے تہاݙے، حاجی صاحب جناب تساں چائے نہیں پیندے پئے سئیں؟ چائے دی تساں انجوائے نہیں کریندے پئے۔ تے یار تساں چائے جو پیندے پئے وے، اے تہاݙی روٹی دی تاں بکھ ختم تھی ویسی۔ جتنی گنجائش دی کھاوݨی ہے، او کھا۔ او کھا تو چائے پیوݨی ہے۔ چائے کیویں ہے اتھوں دی؟ اچھی۔ اچھا، اے ہوٹل، لاہوری ہوٹل چنن پیر سرکار تے سئیں چائے پیندے پئے، لاہوری ہوٹل چنن پیر سرکار۔ تے اتھاں ماشاءاللہ چائے دا ݙیکھو بڑا دیسی ماحول ہے تے بالکل سادہ ماحول ہے۔ ݙیکھو پیالیں دے وچ چائے ہے تے کوئی کپ دا حساب کائنی، پیالیں چائے، سادہ چائے۔ اور السلام علیکم بھائی جان، دودھ کتھوں منگویندے وے سئیں؟ اچھا، اے تو چولستان وچ منگویندے وے؟ اچھا، تو اپݨا دودھ اتھاؤں کر یعنی کہ دودھ ہی لے کے۔ دودھ ہی لے کے آندے نے اتھے۔ چلو، چلو۔ جان سئیں، کیا حال ہے؟ سݨاؤ، خیریت ہے؟ ٹھیک ہے وے، طبیعت صحت ٹھیک ہے؟ اے سئیں دربار دے اتے سئیں جیڑھا منوتیاں نے تے ڈھول۔ اچھا، اچھا، اچھا۔ کیویں اڄ کل روزگار کیویں ہے سئیں؟ شکر ہے، الحمدللہ، اللہ پاک دی۔ اچھا، اے تساں اتھاں ہی ہوندے وے؟ اچھا، کوئی ایویں تھوڑا جیہا ایویں ڈھول سݨا ݙیو نا دربار دے۔ چنن پیر سرکار دے دربار دے جیڑھا ہے، او منوتیاں والے آنے تے ڈھول بجاندے۔ بہت شکریہ جی، شکریہ جی۔ السلام علیکم چاچا سئیں۔ وعلیکم السلام۔ سئیں، کیا ناں ہے چاچا سئیں؟ نذیر احمد۔ اچھا، نذیر احمد صاحب۔ جی ہاں۔ اچھا، تساں اتھاؤں دے رہائشی ہے وے چنن پیر دے؟ اتھاؤں دے چولستانی۔ چولستان۔ آیا ٻیٹھی مکمل۔ مکمل یعنی کہ۔ اچھا، ہیں چنن پیر کنوں جیڑھا اپݨا بارڈر ہے، کتنا دور ہے؟ بارڈر آپاں کوں تھی ویندے، اتھوں پہلے تھی ویندے چوکی ڈھوری۔ اچھا، چوکی ڈھوری۔ چوکی ڈھوری سݙیندے۔ ہاں۔ او اتھوں 22 کلومیٹر ہے۔ چوکی ڈھوری توں 22 کلومیٹر۔ ٹھیک ہے۔ ول اوں توں بعد آپاں کوں 18، 18 کلو اڳوں تھی ویندی ہے۔ اچھا، اے چوکی ڈھوری تک جیڑھا ہے روڈ ہے پئی؟ روڈ کچا روڈ۔ اچھا۔ ہاں۔ اچھا، اے ݙسو کہ اے وستی جیڑھا ہے، اے تہاکوں الاٹمنٹ تھئی ہوئی ہے یا کیا؟ اے بھٹو دے دور دے۔ بھٹو دے دور دے وچ۔ بھٹو دے دور دے۔ بھٹو دے دور دے وچ۔ او سکیم ملی ہئی، الاٹمنٹ نہیں کرا سکے۔ اچھا۔ اے غفلت وچ رہ ڳئے، مال مویشی۔ اچھا۔ صحیح، صحیح۔ اے پراݨی وستی۔ ٻہوں پراݨی قدیمی وستی ہے۔ اے اٹھویں نویں پشت اساں آندے پئے ہیں۔ صحیح جی۔ تحصیل اتھائیں ہے، یونین کونسل اتھائیں ہے ساݙا۔ جی، جی، جی۔ ساݙے جیڑھے بھرا لوک آندے ہن، ساکوں تمنا رکھ تے او ماݨ ترٹ ڳئے۔ اچھا، چاچا نذیر احمد صاحب، تساں اے ݙسو کہ اتھاں روزگار تہاݙا کیویں اتھاں پورا تھیندے؟ کیونکہ اتھاں میلہ تاں آیا سالانہ آندے نا، باقی تاں کیا؟ بس ایہا محنت مزدوری ہے جی۔ اچھا، اتھاں کیویں محنت؟ کاشی ماشی تے محنت۔ تساں ٻاہر اتھاں دا کوئی روزگار کائنی؟ اتھاں روزگار۔ اتھاں تہاݙا کوئی روزگار کائنی؟ اچھا۔ یعنی کہ اگر میں آ ڳیا کہ جمعے دا، جیویں اڄ جمعے دے ݙینہہ چہل پہل ہے۔ جی ہاں۔ جمعے تے یا کوئی منوتیاں آ ویندے۔ منوتی آ ڳئی۔ اچھا۔ اچھا بھرا ہے، ہݨ ݙٹھا انتظام بھئی غریب لوک ہن۔ جی، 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 جی۔ جو سارا یا تعاون کر ڳیا۔ تعاون کر ڳیا، صحیح، صحیح۔ الحمدللہ، جو شکر تے الحمدللہ جو انہاں دی لکھ داد ہے اتنا وی۔ ہاں۔ آ تے علاقے کوں سݨنا بڑی ڳالھ ہے۔ صحیح۔ ایندا ریکارڈ جیڑھا ٻیا ہا، ایندا ماحول ٻیا ہا۔ ہݨ لوٹے بانگ کیا یار کیا ملنگ۔ جی، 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 جی۔ یعنی کہ محکمہ اوقاف کوئی تعاون نہیں کریندا پیا۔ نہیں کر سکے۔ نہیں، میں تاں اکثر میں درباریں تے ویندے سے۔ محکمہ دا تعاون ہووے ہا نا، ہاں۔ تے علاقہ بکھ مر ہی نہیں سکدا۔ جی، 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 جتنا بلایا بھی ہوں، محکمے کوں رڄایا ہی علاقہ۔ ہاں، چاچا سائیں، اے کتی کروڑ the business ہے ݙیندا پئے۔ اے آ کے سالانہ میلہ تھیندے، فرض کیا اتنا وݙا انکم ہے اتنا۔ 1.75 کروڑ گھن ویندن۔ 1.75 کروڑ the income ہے محکمہ اوقاف کوں۔ اور محکمہ اوقاف میں ݙٹھے کہ میں جمعہ نماز ادا کیتی ہے کہ جامع مسجد تک تعمیر، اتھاں کوئی پتہ نہیں بل وی محکمہ اوقاف بھریندے یا کائنا۔ میکوں تاں اے وی شک پوندے کہ بل ٻاہروں۔ ہاں، میکوں تاں ایہو شک پوندے کہ بل ہی کیوں نہیں بھریندا۔ کہ بالکل میکوں بڑا افسوس لڳے۔ محکمہ اوقاف تے میکوں انتہائی افسوس لڳے۔ ماݨ ہا، ساکوں اے ماݨ تروڑ۔ کہ اے خود مختیار محکمہ ہا۔ اور ݙیکھو، ساݙی عوام نے اڄ تک محکمہ اوقاف دے سلسلے چ کائنی ٻولی۔ بہت افسوس دی ڳالھ ہے کہ محکمہ اوقاف اتنا انکم دے باوجود مسجد دا بل بھرݨ توں قاصر ہے۔ اور اگر ٹوٹی جو خراب تھئی کھڑی ہے، اتنا وݙا جتھوں سالانہ جتھاں 2 کروڑ the business کر کے ویندے، اتھاں ہک پاݨی والی وضو کرݨ واسطے ٹوٹیاں ہی پوریاں ہی کائنی۔ لین مٹھی پڑا ہی نہیں سکے۔ جی۔ او وی اساں مہربانی۔ تاں میں ݙیکھݨ والے ویور کوں آکھیساں کہ سوشل میڈیا تے جتنا میرے ویور ہن، محکمہ اوقاف دے خلاف آواز اٹھاؤ، آواز بلند کرو کہ پوسٹاں لاؤ۔ اے تاں ہک ناسور بݨیا پئے ہیں ٹائم۔ ہیں ٹائم اے اوقاف دا ناں گھن تے اے تاں ناسور بݨیا پئے۔ میں ݙیکھݨ والے ویور کوں آکھیساں کہ تساں ضرور ایں چیز دی آواز اٹھاؤ۔ اٹھاوݨی پوسی۔ ہاں۔